اهو ڪيئن سمجهيو ته پارس هتان بي گهر پرڻجي ويندي ۽ جابر چپ ڪري ويهي رهندو؟ جي خون خرابو نه ٿا چاهيو نه ته سڏ کي اتي ئي روڪي ڇڏيو، نه ته رات جو وڏو گند ٿيندو، تون به ان کي ڪونه سنڀالي سگهندين، نه وري هيترا ڇورا. ته پوء منهنجا حال احوال اهي آهن ته مان توهان سان مٽي ڪرڻ چاهيان ٿو. ڇا؟ ها سانول، جيڪڏهن بابا سائين زنده هجي ها ته اهو اچي ها. پر توکي ته خبر آهي بابا سائين هاڻي هن دنيا ۾ ناهي ته پوء مان پنهنجي گهر جو وڏو آهيان. انهي ڪري مان پاڻ هتي هلي آيو آهيان توهان وٽ، توهان کان توهان جي ڀيڻ جو رشتو وٺڻ جي لاء. مان تنهنجي ڀاء جابر جو نوڪر آهيان، هان؟ مان چوانء ٿو ته منهنجي گريبان ۾ هٿ نه وجهي، سڪو جو گريبان آ. مان توکي چيو نه ته هي گريبان مان تڏهن نڪرندو جڏهن تون ادا جي سامهون هلندين. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.